اللہ دے قیامت علی اساں حضرت ابراہیم علیہ السلام دی مہمان نوازی کریسوں، پہلے پہلے لباس پویسوں، کیونکہ ایں پہلے پہلے مہمان نوازی کیتی ہئی۔ اڳلے جملے تے غور کر، اللہ سوہݨا فرمیندے، دنیا کائنات والیو، صرف ابراہیم علیہ السلام مہمان نواز نہ ہن، سارے نبی مہمان نواز ہن، سارے نبی مہمان نواز ہن۔ حضرت ابراہیم علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام، حضرت شعیب علیہ السلام، جیڑھے ویلے موسیٰ علیہ السلام نے شعیب علیہ السلام دے دھیریں دے اجڑ کوں پاݨی پلایا تے نال درخت دی ٹیک لڳ کے ٻہہ ڳئن تے اللہ دی بارگاہ دعا کیتیاں نے، اللہ سوہݨیا، میں تیرے در دا فقیر ہاں، روٹی چاہیدی ہے۔ اللہ دے اساں والا سبب بݨا ݙتا ہئی تے آ ڳئن شعیب علیہ السلام دے گھر۔ 10 سال دا عرصہ حضرت شعیب نبی کے بطور مہمان رہ ڳئن۔ ہک ݙینہہ دی ڳالھ نہیں، ݙو ݙینہہ دی ڳالھ نہیں، سال دی ڳالھ نہیں، 5 سال دی ڳالھ نہیں، 8 تے 10 سال دا عرصہ حضرت موسیٰ علیہ السلام حضرت شعیب نبی کے مہمان رہ ڳئن، انہاں دی خدمت وی کریندے رہ ڳئن، انہاں دیاں ٻکریاں وی چریندے رہ ڳئن، تے شعیب علیہ السلام انہاں دی خدمت کریندے رہ ڳئن۔ نبییں دا شیوہ ہے، مہمان نوازی پیغمبریں دی عادت ہے۔ اللہ فرمیندے، تہاݙا جیڑھا نبی ہے، تہاݙا جیڑھا پیغمبر ہے، تہاݙا جیڑھا رسول ہے، جیڑھا ہادی کائنات ہے، جیڑھا ختم الرسل ہے، جیڑھا دنیا کائنات دا نواب ہے، جیڑھا کل کائنات دے نبیاں دا امام ہے، جیڑھا تہاݙا نبی ہے، اے نبی وی مہمان نواز ہئی۔ مہمان نوازی دے چرچے مشہور ہن۔ اے جیڑھا وݙا مہمان نواز ہئی، اپݨے تے اپݨے رہ ڳئے، دشمن آ ونڄن ہا، انہاں دی وی مہمان نوازی کرݨے چ دیر نہ کریندے ہن۔ صحابہ میرے نبی پاک دے دشمن کوں پکڑی ودے ہن۔ اندھارا ہئی، آپ نے فرمایا، کیکوں پکڑی ودے ہو؟ انہاں آکھیا، اللہ دے نبی، اے تہاݙا دشمن ہے، یمامہ دا گورنر ہے، ایندا ناں ثمامہ ہے، تے تہاݙے بارے گندا ذہن رکھدے، تہاکوں برا بھلا الیندے۔ اللہ دے پاک نبی فرمایا، ایکوں مسجد نبوی دے نال ٻدھ ݙیو، پلر دے نال ٻدھ ݙیو۔ اے ٻدھا کھڑا رہ ڳئے، لیکن آپ نے اعلان فرمایا، او میرے صحابہ کرام دی جماعت، اے دشمن ضرور ہے، لیکن ایں وقت ساݙا مہمان ہے۔ خبردار، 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 کوئی بندہ اپݨے گھروں ایندے واسطے روٹی پاݨی کھیر نہ پیانے۔ ایں ثمامہ دی مہمان نوازی میں محمد کریم دے ذمے۔ حافظ ابن کثیر رحمہ اللہ لکھدن، اللہ دے پاک پیغمبر 18، 18 روٹیاں تے ہک ݙولا ایویں مٹی آلا کھیر دا بھریا ہویا آپ اپݨے ہتھیں نال چاندے ہن تے آ کر کے دشمن دے سامݨے رکھدے ہن۔ جیڑھا بندہ نبی دی دشمنی کریندا، اوندی میرا نبی مہمان نوازی ودا کریندے، تے بھراویں دی مہمان نوازی تاں زیادہ حق رکھدی ہے، بھیݨیں دی مہمان نوازی تاں زیادہ حق رکھدی ہے، سکے بھرا تے سکے چاچے تے مامے دی مہمان نوازی تاں زیادہ حق رکھدی ہے، ابے دی مہمان نوازی زیادہ حق رکھدی ہے۔ سݙیا کر، جمعے دے جمعے اپݨے بھراویں کوں دسترخوان تے سݙیا کر، ہفتے چ ہک ݙینہوار اپݨے بھیݨیں کوں دسترخوان تے سݙیا کر، اپݨے چاچے مامے کوں سݙیا کر۔ لقمے بعد چ کھاسن، دعائیں دا تھٻا پہلے ݙیسن۔ لقمے بعد چ کھاسن، تیݙی خیر پہلے منیسن۔ لقمے بعد چ کھاسن، تیݙے حق دعا پہلے کریسن۔ بڑا فلسفہ ہے مہمان نوازی اچ۔ میرے نبی پاک دی سنت ہے، اللہ دے نبی میں کھاݨا رکھ ݙیندے ہن، آ بھئی کھا، کھویندے رہ ڳئن، کھویندے رہ ڳئن۔ جیڑھا آہدا میکوں بدترین توں بدترین بندہ اگر کوئی لڳدے، نعوذ باللہ، اللہ دا نبی لڳدے، اگر بدترین توں بدترین شہر لڳدے، او مدینہ منورہ لڳدے، لیکن جیڑھے ویلے ٹکر کھاوݨ شروع کیتے، بڑا فائدہ ہی نہیں۔ وݙے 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 سڑول دشمن ٹھر سڳدن مہمان نوازی نال۔ تجربہ ہی وے ونڄو۔ تساں کہیں دی دشمنی کوں ٹھارݨا ہے نا، اوکوں دسترخوان تے ٻلہاؤ۔ اے میرے نبی پاک دی سنت ہے، تعلیم۔ کر کے ݙیکھ، اگر دشمنی نہ ونڄے، میں ذمہ وار ہاں۔ اے جیݙا وݙا بغض ہا اوندے اچ۔ ترائے ݙینہہ مسیں کھاݨا کھادے سی، کھیر شیر پیتے سی، او وی نبی دے ہتھوں۔ میرے نبی اپݨا حق ادا کیتے مہمان نوازی دا۔ ترائے ݙینہہ دے بعد جیڑھے ویلے صحابہ کرام چھوڑݨ ڳئے ہن تے واپس آئن، صحابہ لیٹ آئے ہن تے ثمامہ پہلے نبی دے سامݨے آیا ٻیٹھا ہئی۔ آپ نے فرمایا، کیویں آئیں؟ آہدے اللہ دے نبی، یمامہ اچ ونڄاں، اتھاں گورنری تے ہے، اتھاں گورنری تے ہے، لیکن تہاݙے ورگا او دُدھ ݙیوݨ دا انداز اتھاں نہیں لبھݨا، تہاݙے ورگا روٹی کھواوݨ دا سٹائل اتھاں نہیں لبھݨا، تہاݙا کھلݨ مسکراوݨ والا انداز اتھاں نہیں لبھݨا۔ اللہ پاک فرمیندے کہ مٹھے تھی ونڄو، مہمان نوازیاں کیتیاں کرو، مہمان نوازیاں کیتیاں کرو۔ جیڑھے ویلے مہمان نوازیاں کریسو، مہمان یہودی بݨ کے آ ڳئے، یہودی مہمان بݨ کے آ ڳئے، عیسائی مہمان بݨ کے آ ڳئے، دشمن مہمان بݨ کے آ ڳئے، مخالف مہمان بݨ کے آ ڳئے، رمضان مہمان بݨ کے آ ڳئے، جمعہ مہمان بݨ کے آ ڳئے، روزہ مہمان بݨ کے آ ڳئے، عید مہمان بݨ کے آ ڳئی ہے، ابا مہمان بݨ کے آ ڳئے۔ جیڑھا جیڑھا بندہ تہاݙے در تے ٹر آئے، او تہاݙا مہمان ہے، او تہاݙا اپݨا ہے یا بیگانہ ہے۔ اللہ فرمیندے، جیڑھا مہمان نوازی کرے، میں اللہ عرش تے ݙیکھ کے مسکرا پندا رہنداں، کھل پندا رہنداں، راضی تھی پندا رہنداں۔ میرے نبی پاک نے اپݨے مہمان دا ہتھ کھڑا کیتا تے آپ نے فرمایا، کیڑھا بندہ ہے جیڑھا میرے مہمان دی مہمان نوازی کرے؟ حضرت ابو طلحہ انصاری کھڑے ہو ڳئے۔ اللہ دے نبی، میݙے ذمے۔ آپ نے فرمایا، گھن ونڄ۔ گھن ڳئے، دسترخوان لا ݙتے نے، روٹی تھوڑی جئی ہئی، کلھا بندہ وی نہ کھا سڳدا ہئی۔ گھر والی ام سلیم جلدی جلدی نال ݙیوا بݨیجے بݨیجے وٹ ختم کر ݙتی اس، ݙیوا وسما ݙتے سی۔ ساݙی خیر ہے، مہمان کھا گھنے، مہمان رحمت ہوندے، اے تاں رحمت للعالمین دا مہمان ہے، ساݙی خیر ہے، مہمان کھا گھنسی۔ اللہ دے پاک نبی دا صحابی حضرت ابو طلحہ خالی ہتھ دی حرکت کریندا رہ ڳئے تے مہمان کھاݨا کھاندا رہ ڳئے۔ سویرے the time ہوئے، مہمان دا ہتھ اپݨے ہتھ اچ پا کے اللہ دے پاک پیغمبر دی خدمت دو ویندے پئے ہن۔ میرے نبی کریم نے دوروں ݙٹھے تے آ مسکرا پئن۔ حضرت ابو طلحہ آہدن، اڄ وت پریشانی ہے۔ نبی سئیں کھلدے پئن، لڳدے حق ادا نہیں ہویا۔ میرے نبی پاک نے پریں کے ݙٹھے، آپ نے فرمایا، ابو طلحہ مبارک ہووی، رات جیڑھے طریقے تے توں ہتھ دیاں خالی حرکتاں کریندا رہ ڳئیں، تے تیری گھر والی ݙیوے بݨاوݨ دے چکر اچ وسمیندی رہ ڳئی ہے، تے رات جیڑھا تساں ݙوہیں خاوند بیوی رل کے مہمان نوازی دا حق ادا کیتے وے، لقد عجب اللہ، لقد ضحک اللہ، اللہ عرش تے تہاݙی مہمان نوازی ݙیکھ کے کھلدا رہ ڳئے۔ اللہ دے کھلݨ تے قربان تھیواں، اللہ دے مسکراوݨ تے قربان تھیواں۔ جیڑھا بندہ مہمان نواز ہے، اوندے دشمن گھٹ ویندن۔ جیڑھا بندہ مہمان نواز ہے، اوندے چ خیر دے دروازے شروع تھی ویندن۔ جیڑھا بندہ مہمان نواز ہے، او اللہ پاک راضی تھیوݨ پئے ویندے۔ جیڑھا بندہ مہمان نواز ہے، اللہ اوندی روزی روٹی اچ برکت پیدا کر ݙیندے۔ وسیب اچ کھنڈ کھیر بݨݨ واسطے مہمان نواز بݨݨا پوسی۔ سارے یاریں دے دلیں تے حکومت کرݨ واسطے ساریاں دا مہمان نواز بݨݨا پوسی۔ اللہ دی قربت حاصل کرݨ واسطے، اللہ کوں راضی کرݨ واسطے مہمان نواز بݨݨا پوسی۔ تے میرے نبی پاک نے فرمایا، ابو طلحہ، اللہ پاک نے تیری شان اچ قرآن پاک دی آیت پاک نازل فرمائی ہے، تیرے تذکرے اللہ نے عرشاں تے کر چھوڑے نا۔ اللہ نے فرمایا، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ فرمیندے، میرے محبوب، ایہو جئے لوگ وی ہن جیڑھے آپ بکھے رہندن پر اپݨے آپ تے ٻنہیں کوں ترجیح ݙیندن۔ انہیں کوں آکھ ݙیو، اے میں اللہ دی رحمت نال کامیاب ہن، میں اللہ نے انہاں کوں کامیاب کر چھوڑے۔ ہیں واسطے میرے نبی پاک نے ایہا پہلی بات سمجھائی ہے، تہاݙے وچوں جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے یا آخرت دے ݙینہہ تے یقین رکھدے، اوکوں چاہیدا ہے او مہمان دی مہمان نوازی کرے، اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ مرغی کوہݨ یا تکلف کرݨ دا ناں مہمان نوازی نہیں۔ مہمان نوازی اے ہے کہ تہاݙے کولوں مہمان آ ڳئے، تہاݙے کنے جو چیز موجود ہے، او پیش کرݨ دا ناں مہمان نوازی۔ تہاݙے کنے کشے کائنی نا، کم از کم کوں پاݨی پلا چھوڑے وے، مہمان نوازی ہے۔ دودھ پلا چھوڑے وے، مہمان نوازی۔ میݙے نبی سئیں کوں رب نے آسماناں تے سݙے کہ نہیں سݙے؟ معراج تے میݙا سوہݨا ڳیا ہا کہ نہ ڳیا؟ ایمان نال ݙسا، رب نے مہمان نوازی کیتی ہے یا نہیں؟ بیت المقدس پڄن، اتھاں وی کھیر پلایا اللہ نے۔ تے سدرۃ المنتہیٰ تے پڄن تے اتھاں وی اللہ نے کھیر پلایا، دودھ پلایا۔ اللہ دی سنت ہے مہمان نوازی۔ اے آپس دیاں ناراضگیاں، دوریاں، نفرتاں ختم کر، آپس دے معاملات ختم، نرمی پیدا تھی ویندی ہے، آپس وچ محبت پیدا تھی ویندی ہے۔ اے میݙے نبی پاک دی تعلیم ہے، ایندے اتے ذرا غور کر، اڳلے لفظیں تے غور کر۔ چار باتاں ݙسݨیاں۔ پہلی بات ہے، جیڑھا اللہ دی ذات تے ایمان رکھدے، او کیا کرے؟ مہمان نوازی۔ کیا کرے بھائی؟ مہمان نوازی۔ اچھا، میݙے گھر اگر مہمان کوئی نہیں آندا، میں آپ ہی کݙے نہیں سݙیا، تو میں اکثر مشکلات وچ ہی رہساں، اے یاد رکھا۔ اگر میݙو کوئی نہیں آندا، میں کہیں کوں سݙ گھناں، بھݨویے کوں فون چا کراں، اپݨے سالیں کوں فون چا کراں، سوترے مساتیں کوں آکھاں، وے کل کٹھے تھیسوں، روٹی ساݙے کے کھوائے۔ اچھا، اوندی پتہ برکت کیا پندی وے؟ فائدہ اے تھیندے کہ مہمان دے بہانے کوئی چنڳی چوکھی چیز گھر آ ڳئی، ساݙے ٻالیں وی کھا گھدی۔ مہمان نوازی دے بہانے ولا گھر اچ ولا صفائیاں وی تھیوݨ پئے ویندن جو کئیں آوݨے۔ فائدہ تھیا کہ نہ؟ اچھا، مہمان نوازی دے بہانے بندے آپ ہی گھر دے جی ستھرے تھیوݨ پئے ویندن۔ بھئی مہمان آوݨے، کم از کم میں تاں ٹھیک تھی کھڑاں۔ کتی فائدے ہن ݙٹھے وے؟ گھر سوہݨا تھیوݨ پئے ڳیا، بندہ آپ چنڳے کپڑے پاوݨ پئے ویندے، بھئی کئیں آوݨے؟ ٻولیندے نہیں۔ مہمان آوݨے۔ اے مہمان نوازی دا طریقہ ہے۔ جیڑھے ویلے بندہ مہمان نوازی کرے، اللہ پاک اوندے مسئلے حل کر ݙیندے۔ ݙوجھی ڳالھ تے غور کر۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے یا آخرت دے ݙینہہ تے یقین رکھدے، اوکوں چاہیدا ہے او جݙاں وی ڳالھ کرے، خیر دی ڳالھ کرے یا وت چپ راہوے۔ جے خیر دی ڳالھ نہیں کر سڳدا، چپ راہوے، خیر کرے تے چنڳی ڳالھ ہے، ورنہ چپ راہوے۔ اے ݙوجھی بات ہے، اے وی معاشرے دی اصلاح دا ذریعہ ہے۔ جݙاں وی الاوݨے، جیندے نال وی الاوݨے، چنڳا الاوݨے، سوہݨا الاوݨے، پیارا الا الاوݨے، جوڑݨ آلے الا الاوݨن، مٹھے الا الاوݨن، کہیں کوں تکلیف نہیں ݙیوݨی، کہیں دی دل آزاری نہیں کرݨی، کہیں کوں برا نہیں الاوݨا، کہیں کوں غلط نہیں الاوݨا، خراب نہیں الاوݨا، مندا نہیں الاوݨا، غیبت نہیں الاوݨی، چغلی نہیں الاوݨی۔ اللہ دے پاک نبی فرمائے، جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے، آخرت دے ݙینہہ تے یقین رکھدے، اوکوں چاہیدا ہے او چنڳے الا الاوے۔ میں ہݨ تہاݙے نال الاوݨا تے ہے، ہکا وستی جو ہے، حدیث آہدی ہے، چنڳے الا الاواں میں ہر کہیں نال، تے میݙے اچ کݙہیں جھیڑے نہ آسن، میݙے اچ کݙہیں دوری نہ آسی۔ تے تریجھی ڳالھ، نبی سئیں فرمائے، جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے، آخرت دے ݙینہہ تے ایمان رکھدے، اوکوں چاہیدا ہے، فلیصل رحمہ، او اپݨے رشتہ داریں دا خیال کرے۔ او اپݨے رشتہ داریں دا خیال کرے، اپݨے رشتہ داریں دی فکر کرے، اپݨے رشتہ داریں دی پڑتال کرے، انہاں دے نال قربت اختیار کرے، انہاں دی محبت، انہاں دے، او اگر محروم کریندے نے، انہاں دے نال تھیوے، او ترڑیندے نے جوڑے، اے ضروری ہے۔ تاکہ سٻدھی راہوے، اتفاق راہوے، اتحاد راہوے، یکجہتی راہوے، آپس وچ مضبوطی راہوے۔ نبی علیہ السلام فرمائے، رشتہ داریں دا خیال کرے۔ آپ نے فرمایا، جیڑھا بندہ چاہندے کہ میݙے روزی روٹی اچ برکت پووے یا میݙی عمر اچ برکت پووے، اوکوں چاہیدا ہے او کیا کرے؟ رشتہ داری دا خیال کرے۔ جیڑھا رشتہ داری دا خیال کریسی، اللہ اوندے مسئلے حل کر ݙیسی۔ حضرت اماں خدیجہ رضی اللہ عنہا نے وی فرمایا ہا، اے میݙے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ واللہ، کلا لا واللہ ما یخزیک اللہ ابدا، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ وجہ کیا ہے؟ وجہ ہے کہ انک لتصل الرحم، تساں رشتہ داری دا خیال کریندے ہو، صلہ رحمی کریندے ہو، تہاکوں کجھ نہیں تھی سڳدا۔ نبی علیہ السلام فرمائے، جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے، آخرت دے ݙینہہ تے یقین رکھدے، اوکوں چاہیدا ہے او کیا کرے؟ او رشتہ داری دا خیال کرے۔ اپݨے ہن بھائی، ساݙا بغض انہاں رشتہ داریں دے بارے، ساݙی نفرت رشتہ داریں دے بارے۔ ساݙی دشمنی رشتہ داریں دے بارے، ساݙی ساری رشتہ داری آلی تروڑݨ آلی ڳالھ رشتہ داریں دے بارے۔ نہیں بھائیو، رشتہ داریں دا اسلام وچ بڑا عمل دخل ہے، بڑی اہمیت ہے انہاں دی۔ انہاں کوں جوڑ کے رکھݨا چاہیدا ہے، پیار کرݨا چاہیدا ہے۔ ہر رشتہ دار جݙاں اے ڳالھ ذہن وچ رکھسی کہ میں رشتہ داریں نال جوڑ کے رکھݨی ہے، تے اے ہک مٹھ بݨ ویسن، متحد تھی ویسن، اتفاق آ ویسی، برکت آ ویسی، کٹھے ٻہہ ویسن، پیار محبت آ ویسی۔ ایویں نبی علیہ الصلوٰۃ والسلام دی ہک ٻی بات چوتھی، آپ نے فرمایا، جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدے اور آخرت دے ݙینہہ تے ایمان رکھدے، اوکوں چاہیدا ہے او ہمسائے دا خیال کرے۔ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیحسن الی جارہ۔ ہمسائے دا خیال، اے اصلاح معاشرہ عرض ٻیٹھا کرے۔ ہمسائے دا خیال کرو، ہمسایہ بے نماز ہے، بے دین ہے، مشرک ہے، کجھ وی ہے، ساݙا حق ہے اساں اوندا خیال کروں۔ اوندے بکھے ہووݨ دا پتہ کروں، اوندے بیمار ہووݨ دا پتہ کروں۔ ہمسائے پیو ماء ڄائے، سیاݨے دی مثال۔ نبی پاک نے فرمائے، ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انہ سیورثہ۔ آپ نے فرمائے، ہمیشہ جبریل امین جݙاں وحی چا کے آوے، ایہا ڳالھ آن کریندے، جݙاں وی آوے، ایہا ڳالھ آن کریندے، ہمسائے دا خیال کیتا کرو، ہمسائے دا خیال کیتا کرو۔ نبی سئیں فرمائے، میکوں فکر پئے ڳئی ہے، میں کتھائیں اے نہ ہووے کہ اللہ ہمسائے کوں جائیداد دا وارث نہ بݨا ݙے۔ ہمسائے دا خیال کرݨا چاہیدا، اخلاق نال، پیار نال، محبت نال۔ ہیں واسطے بھائیو دوستو، اے چار باتاں میں ذکر کیتم مختصر۔ پہلی بات ہے، مہمان نوازی معاشرے دی اصلاح دا ذریعہ ہے اور آپس دی محبت دا ذریعہ ہے۔ ݙوجھی چیز ہے، صحیح ڳالھ کرݨا، خیر دی ڳالھ کرݨا، اے وی آپس دی محبت دا اور معاشرے دی اصلاح دا ذریعہ ہے۔ اور تریجھی گزارش ہے، صلہ رحمی اور رشتہ داری دا خیال کرݨا، اے وی اصلاح معاشرہ دا بہترین ذریعہ ہے اور آپس دی محبت دا ذریعہ ہے۔ اور چوتھی چیز ہے ہمسائے دا خیال کرݨا۔ اور انہیں چاریں چیزیں دا خیال اساں ماہ رمضان وچ کرݨے تاکہ ساݙی عید چنڳی تھیوے۔ اگر اساں چنڳے الا نہ الائے، عید تے صاحب دے بھیݙاں نکھیڑی کھڑے ہوسوں۔ اگر اساں مہمان نواز نہیں سے، عید کلھے کھڑے کریندے ہوسوں۔ اگر ساݙے صلہ رحمی نہیں تے اڳوں عید آندی پئی ہے تے رشتہ داریں دے بغیر عید کیہی عید ہے؟ اگر اساں ہمسائے نال چنڳے کائن سے تے میکوں ݙسا، ہمسائے دے بغیر ساݙی عید کیہی عید ہے؟ اے چارے باتاں ساݙے اندر خوشی دا ذریعہ ہے، رحمت دا ذریعہ ہے، اصلاح معاشرہ دا ذریعہ ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔ ماشاءاللہ، بڑی رونق ہے، مسجد وی ݙیکھ کے دل خوش تھئے۔ اللہ تعالیٰ ایکوں آباد کرے، ایں وستی تے اللہ اپݨی رحمت فرماوے۔ ماسٹر غلام قادر صاحب اور دیگر بزرگ بھرا جیڑھے وی تشریف گھن آئے ہو، اللہ سب دی تشریف آوری قبول کرے۔ قاری آصف میر صاحب، قاری سلیم منظور صاحب، قاری ابراہیم کریم صاحب اور ابراہیم خلیل صاحب، نوید رشید صاحب اور ایویں ہی جتنا قاری عبدالجبار صاحب اور باقی ساتھی جتنا وی ہن، قاری عمر صاحب، اللہ ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ ماشاءاللہ نوجوان ہن، محنت کیتی پئن، افطاریاں دے پروگرام، تقریراں دے پروگرام تے ماشاءاللہ علاقیں اچ مسجدیں دی آبادی، اللہ تعالیٰ انہاں دی حفاظت کرے۔ اللہ تعالیٰ اساں ساریاں دا آوݨ قبول فرماوے۔ ساݙی جماعت دے عالم دین مولانا ثناء اللہ رحمانی صاحب، او تشریف فرما ہن، انہاں دا بیان تھئے مختصر، انہاں کوں بخار وی ہے، دعا کرو اللہ انہاں کوں صحت ݙیوے، تساں ساریاں کوں اللہ صحت ݙیوے، جیڑھے بیمار ہن اللہ شفا ݙیوے۔ یا اللہ ساݙے نیک ارادے پورے فرما۔ یا اللہ مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما، للہیت نصیب فرما۔ یا اللہ ساݙے روزے قبول فرما، یا اللہ ساݙے گناہیں کوں معاف فرما، ساݙی توبہ قبول فرما، ساݙے اتے راضی ہو ونڄ۔ یا اللہ جو لوگ پریشان ہن، پریشانیاں دور فرما، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ ساݙے گناہیں کوں معاف فرما۔ یا اللہ دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما۔ جیڑھے ناجائز قید اچ ہن انہاں دیاں رہائیاں فرما۔ یا اللہ ساݙے اتے